Bonjour, on va faire une petite révision de mécanique. Je vais être bref et on va essayer de mémoriser ce que je vais dire parce que ce sont des trucs اللي ما رتليهمش بال الانسان راه يمكن يخدعوه وتولي الامور عاوتاني في شي حاجه ما نبغيوهاش. Alors on va faire le mouvement rectiligne. كتعرفوا جميع le mouvement rectiligne fait deux sortes. Fait le mouvement rectiligne uniforme, d'accord? Mouvement rectiligne uniforme. Alors de quoi il est, enfin par quoi il est défini? Il faut que AX soit 0. Ça veut dire Vx elle est constante. Où X, c'est ce qu'on appelle l'équation horaire. Elle est égale à Vx fois T plus X0. Alors, comment je peux calculer la vitesse? Alors, la vitesse, يقدروا يطلبوا مني نحسبها بعدة طرق. مثلا هنايا, ils ont donné un enregistrement. Voilà, le corps élève le point A0, puis il passe le A1, puis le A2, puis le A3. شنية Alors, il y a la durée qui sépare le passage le corps d'un point à un autre. Alors, comment je vais calculer par exemple V1? Alors, V1, je vais utiliser la méthode d'encadrement. Parce que je veux V1, je prends les points qui sont au bord de A1. Donc, ce sera la distance A0 jusqu'à A2 sur deux taux. Naturellement, je vais, soi-disant, voir l'échelle à Taoni. Un carreau, un carreau fait 2 cm. Donc, من A0 tel A1, عندي premier carreau, deuxième, troisième, quatrième, cinquième, sixième. Donc, 6 في جوج هي 12, ولكن خصني نرد البال أنها en centimètres. Ce qui va donner 12 fois 10 à la puissance moins 2 mètres sur 2 taux. Alors, 2 fois 20, ça fait 40, mais 40 fois 10 à la puissance moins 3. Voilà. D'accord? D'accord. Et combien ça va donner? Ça va donner là, bon, le calcul, je vais le faire moi, alors ça va faire 3 mètres par seconde. De la même façon, je vais calculer V2, donc ce sera la distance mébine A1 ou A3, toujours sur 2 taux. Ça va donner من A1 حتى A3 عاوتاني كاينين 6 ديال الكاروات, c'est-à-dire 12 cm, يعني 12 fois 10 à la puissance moins 3 sur 40, pardon, أنا غلطت هنايا, fois 10 à la puissance moins 2 sur 40 fois 10 à la puissance moins 3. Ça va toujours faire 3 mètres par seconde. Donc هنايا, vous allez bien voir que la vitesse reste constante, automatiquement le mouvement il est uniforme. D'accord. On va passer une autre façon pour qu'il puisse me demander de calculer la vitesse. Il a donné la courbe qui a l'abscisse en fonction du temps. Alors, comme ça, il faut la nature du mouvement كيفاش كنوصل ليها, يعني كيفاش كنعرف la nature du mouvement. D'après la courbe هذه c'est une fonction affine. دايما ملي تلقى une droite qui ne passe pas par l'origine, l'équation ديالها كتكتب toujours على شكل ax plus b, y égale ax plus b. tout simplement احنا في الفيزيك عندنا في هاد لا كورب هادي y راه هو x, alors كتساوي واحد العدد اللي هو نسميه une constante k fois l'abscisse, و l'abscisse عندنا هو شكون, هو le temps, plus b. اشنو هي ك؟ ك راه هي الكويفيسيون
ديريكتور. احنا نحسبوها. دونك انا باغي نعرف شنو لا ناتور دو موفمون. عرفتي اش كنقول ليه؟ كنقول ليه بلي جو كوني كو ا هي لا ديريفي seconde de x sur dt au carré. هذه هي نفسها dv sur dt، كلشي كيعرفها. or v هي dx sur dt. بون إلا شديت هاد ليكواسيون هادي ودرت ليها لا ديريفي غنلقاها هي كا. دونك هنا نقول ليه بلي أن v égale k constante implique le mouvement et les rectilignes uniformes. Voilà, ملي يعطيوني لا كورب x en fonction du temps هكا كنستغل لا كورب باش نقدر نعطيهم لا ناتور دو موفمون. طبعا إلا كانت v égale k égale constante كتعرفوا جميع أن أ صبحات هي زيرو، هي دي في سور دي تي. ويلا قلنا هنا فاش قلنا أنه ملي كيكون الموفمون يونيفورم كتكون أ شحال كتساوي زيرو. داكوغ. الآن يمكن يطلب لك ليكواسيون أوغيغ. انت صبتي الموفمون ريكتيلين يونيفورم، ومعروفة خصني نكون حافظ أن ليكواسيون أوغيغ ديال الموفمون يونيفورم هو إكس إيكال في تي بلس إكس زيرو. كنرجع لا كورب ديالي راني صبت أن في هي كا، وقلنا أن كا هي الكويفيسيون اش ديريكتور. كيفاش كنحسبو الكويفيسيون ديريكتور؟ غناخد دو بوان، مثلا هاد لو بوان هذا وهاد لو بوان هذا، يعني كتاخد لي بوان اللي لي كوردوني ديالهم معروفين، لي كوردوني كيكونوا معروفين. مثلا هذا لو بوان ا وهذا لو بوان بي. الوغ اش كدير؟ كتشد النقطة الأولى، شوف باش معمرك تغلط. غنشد النقطة ا مثلا، لوردوني ديالها هو 4، لابسيس ديالها هو 2، ها هو تحت منه كدير موان موان. كتمشي النقطة بي، لوردوني ديالها هو 3، لابسيس ديالها هو 1. دونك ça va faire 4 moins 3 هي 1 و 2 moins 1 هو 1. ولات 1 sur 1 اش ولات؟ هي 1 متر par seconde. هادي في. ولكن شكون هي اكس زيرو؟ الو اكس زيرو على حساب هدرتهم راه هي لابسيس، يعني لا فالور دو اكس في لا دات t égale 0، c'est-à-dire il parle de ce point. الو في هاد لو بوان هذا فعندك هاد لو بوان هذا فعندك لا دات t égale 0 ولكن x égale 2. donc x0 هي 2 هي 2 متر. دونك شنو كتصبح دابا ليكواسيون؟ هي x égale 1 fois t هي t plus 2. فوالا. بون بالنسبة للموفمون ريكتيلين يونيفورممون فاريي، فخصني نكون عارف كومون إلي ديفيني. تري فاسيل، منكترش عليكم. الوغ ا اكس كتكون اون كونستانت اي ديفيرونت دو زيرو. اون فوا يقول لي كيل لا ناتور دو موفمون، انا كنفكر دائما نقلب على ا اكس. هاد الموفمون هذا عنده دو زيكواسيون. كاينه ليكواسيون دو فيتاس اش كتكتب في ايت ايكال ا تي بلس في زيرو، وكاينه ليكواسيون اوغير هي ان دومي ا t au carré plus v0 t plus x0. بغيت غير ندير واحد الاشاره لهاد العمليه هذه. هو بعض المرات مكيكونش عندنا لاكس هو او اكس، فإلا كان لاكس هو او اكس كدير ا اكس و في 0 اكس و اكس 0. كان
لاكس هو او إيكغيك، هادي كتولي سميتها إيكغيك، وهادي في زيرو إيكغيك، وهادي كتولي سميتها إيكغيك زيرو. دونك الإنسان كيتلون على حساب لاكس اللي كيعطيوه في الدراسة. كونتينيون. مثلا نشوفو المعطيات، عطاوني هاد لونغيجيسترومون تا هو، هاد لونغيجيسترومون داكوغ. ملي عطاوني هاد لونغيجيسترومون الآن كي غندير أنا باش سميتو باش نستغل هذا لونغيسترومون ونحسب في 3 دائما لا ميثود دو لونكادرومون. فإلا بغيتي في 3 كدير لا ديستانس ما بين النقطة اللي قبل في 3 A3 هي 2 ولا ديستانس مع النقطة اللي جات من بعد A3 هي 4 دائما سيغ 2 طو. كنمشي للشيما ديالي ونشوف ما بغيت أنا بغيت في فاين في 3 دونك كناخد لا ديستانس من A2 تلاين تال A4. ها A2 هي اللي قبل A3 و A4 هي اللي من بعد A3. شحال داك لا ديستانس؟ ردوا البال لا ديستانس اي توجور بوزيتيف. دونك لا ديستانس هي لابسيس ديال A4 موان لابسيس ديال A2 غتكون 0 moins 2,5 ça va faire 2,5 fois 10 moins 2 طو. غنحتفظو بنفس طو، يعني ها انا غنكتبها هنايا، غنكتب بلي ان طو كيساوي 20 ميلي سكوند. ها هويا. دونك هنا لو دوبل ديال 20 هو 40 في 10 أس ناقص 3. الو غادي نصيبوه 2.5 على 4. الوغ 2.5 1,25 ولا جو بريفير انا ندير ان كالكول ça va faire 0,625 mètres par seconde. Puis je vais chercher V5 de la même façon, du fait que V5 هو le point A5 هو. donc غادي ناخد la distance منين؟ من A اللي قبل 5 هي 4 من 4 تلاين تال 6. هادي لا ديستونس اللي غناخد. هاد لا ديستونس لا لاحظتو لابسيس ديال A6 هو 4.5 و لابسيس ديال 4 هو 0. دونك لا ديستونس هي شحال؟ هي 4,5 d'accord fois 10 moins 2 sur 40 fois 10 moins 3. Alors, ça va donner... Alors, ça donne 1,125 mètres par seconde. Maintenant, A4. Alors, A4, toujours, j'utilise la méthode de qui? De l'encadrement. Mais A4, que dire la vitesse V5 moins la vitesse V3 sur 2 taux. Donc ça va faire 1,125 moins 0,625 sur 40 fois 10 à la puissance moins 3. Alors on va trouver 12,5 mètres par seconde carré. Faites attention parce que l'unité, il ne faut pas l'oublier. Voilà. Alors N, regardez ce qu'il demandait. On prend à t égale 0 au point. ها هو دايره ليا في الشيما، هاي شفتوها؟ هاي فاش من بوان جات في لو بوان A5. فوالا au point A5. Voilà, A5. Bravo V en fonction du temps. Ou bravo X en fonction du temps. Donc V, انت حافظها كتساوي AXT plus V0 égale AX انت صبتيها سي 12,5 fois T plus V0. شنو هي V0؟ V0 هي لا فيتاس في لا دات égale 0. و T égale 0 فين خداوها؟ خداوها في A5. إذا V0 راه هي V5. c'est-à-dire 1,125. 1,125. Voilà.
نتا إكس راك حافظها كتساوي أن دومي أ تي كاري بلوس في زيرو تي بلوس إكس زيرو c'est-à-dire égal 12,5 fois sur 2 عفوا fois t au carré plus V0 صبناها 1,125 fois t plus x0 اشني x0 x0 هو لابسيس في t égal 0 نرجع للشيما ديالي t égal 0 كاينه في A5 شنو هو لابسيس A5 هو 2 مي 2 سنتيمتر c'est-à-dire plus 0,02 et voilà. كيمكن تجيك دراسة بطريقة أخرى. شوف عاش عاطيني V en fonction du temps. أول حاجة quelle est la nature du mouvement والو منفاكش. alors من la courbe c'est une droite qui ne passe pas par l'origine. Donc, l'ordonnée V est égale à une constante multipliée par l'abscisse T plus une constante B. Avec Damon K, ou le coefficient directeur. Alors voilà. Donc, on a A, il y a dV sur dt. Elle est égale à K. C'est une constante. Quand on implique mouvement rectiligne uniformément varié. Il est قال لي يحسب A. إلا طلب مني نحسب A. فA هانت صبتيها هي K. و K هو لو كويفيسيون اش ديريكتور. إذا نعاود تاني غناخد دو بوان اللي لي كوردوني ديالهم باينين. أنا نوريكم لي بوان اللي غنختار. داكوغ هاد لي بوان هادو غادي ناخد لو بوان هذا و لو بوان هذا وغادي نمشي نعم سيدي وغادي ناخد النقطة الأولى الفوقانية اللي عندها لوردوني هو 6 لابسيس هو 4 موان سير النقطة الثانية عندها لوردوني هو 2 و لابسيس هو 0 صافا فيغ 6 ناقص جوج هي 4 و 4 على 4 هي 1 دونك سي 1 mètres par seconde au carré. كيطلب ليا V de T. alors V معروفة عندي هي A fois T plus V0 égal حنا صبناها 1 fois T plus شنو هي V0 V0 هي لا فيتيس في T égal 0 هي داك 2 شفتوها راها في لاكس سي 2 كوا متر par seconde naturellement الوحدات راه مزيانين. الآن x de t حافظ أنا 1 demi a t au carré plus v0 t plus x0. D'accord? C'est-à-dire égal 1 demi ديال 1 هي 0,5 t au carré v0 هي 2 donc plus 2 fois t و x0 ضروري غيكونوا عاطيني فكرة هما حاطينها هنا سي 3 donc plus 3. Voilà. Donc, ainsi se termine le petit rappel. Je dis un petit rappel.